شلون قلعے باليوتيوب ما. ہیلو، السلام علیکم، welcome to Asif vlog. اور سناؤ، آپ سب کیسے ہیں؟ امید کرتا ہوں کہ آپ سب خیریت سے ہوں گے۔ چلو شروع کرتے ہیں ہم آج کا ولاگ۔ پیسہ ہی پیسہ ہوگا۔ کیونکہ آج ہم نے بازار جانا تھا تو اس لیے ہم نے رکشہ بلوا کر اور بازار کی طرف ہم روانہ ہو پڑے۔ اے ہے، رہا نہیں جاتا، تڑپ ہی ایسی ہے نا۔ نہیں، نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں شادا، سݨا، کیا حال ہے تیݙا؟ ٹھیک حال ہے بھرا۔ کیݙے ویندا پئیں؟ اے بازار ویندے ہاسے، عراق دے رکشے ہن، بیکار بلا۔ تے پنج بندے نیچے تے پنچر تھی ویندن۔ کیا تھیا پئے؟ پنچر تھیا وڑے، او سامݨے تھی کیمرہ کرو۔ آ ڄلو ݙکھاؤں۔ آؤ۔ گرمی دا ویلا ہے۔ ایݙو ݙیکھو سئیں، اساں پنج بندے ٻیٹھے ہیں، رکشے دا اے حال تھی ڳئے ٹائر دا۔ نہ، ذرا کیمرہ مین ذرا ٹائر تے فوکس کریسیں۔ واہ شاہ۔ اور ݙو بندے ٻلہاؤ دا رکشہ چلدے، نہ تے رکشہ ہی نہیں چلدا۔ ایویں دھکا ݙتی ودن عوام کوں، لٹو دے پتر ہن۔ ہݨ آپ کتھے کھڑے ہیں تے؟ آپاں اݙوں نکل آئے ہیں مامل چوں۔ تے بازار ویندے پئے، ادھ دے وچ پنچر تھی ڳئے، کھڑے ݙرے ہیں۔ ݙریا کیوں کھڑیں؟ اے تھی ول پولیس والے آ ونڄن، کوئی مسئلہ تھی ونڄے۔ ولا گھر ٹنگے ویسوں، نہ اتھوں دے نہ ول اتھوں دے۔ اے آپاں تھوڑے بندے ہوں وہاں پہ۔ تھوڑے ہوں تاں ول تاں ٹھیک ہے، چار پنج ٹر پینے بھئی، ونڄوں سودے سود دی ہوں، تیری ٻاہروں دی ہوا لوائی ہوں۔ تے بازار ویندے پئے، بازار ݙکھیسوں ہݨ آپاں عوام کوں ایویں۔ ہاں، عوام کوں بازار ݙکھیسوں عراق دی۔ تے کس طرح، کیویں سبزی گھنے آئے۔ خرید و فروخت ہی ݙکھیسوں عوام کوں بھئی کیا گھندے پئے، کیا ریٹ شیٹ ہن۔ جی ہاں، جی ہاں، ہݨ ڄلدے پئے ہیں، سارے کوں بازار ݙکھینے آئے۔ تے پیسے چھٹے کرواوݨ ڈالر، ڄلدے ہیں پچھوں کیا ریٹ ملدے۔ او پتہ کرنے دی ورک وال کیا ریٹ ہے اڄ ول۔ چلو، ہݨ اساں کریندے کھڑے ہیں اسی انتظار۔ ٻیا رکشہ سݙوائی کھڑے ہیں، او آ ونڄے تے ول اساں اڳے روانہ تھی۔ اے وڑائچ ٹائم دے ڈرائیور ہن تے ہݨ ایکسیڈنٹ تھیا تے جوان ذری ہسپتال پیا رہ ڳئے 4 مہینے۔ تے ٻہوں لسا پئے ڳئے تے ہݨ آ ڳئے رکشے تے۔ ہݨ ای ایس ٹی سٹپنیاں بدلائی رکھدے عراق اچ۔ تے 7 ورقے تنخواہ ہے بندے دی۔ تے کم بدلا تے ہݨ رکشے دا کم کرݨا پئے ڳئے۔ جتھاں پنچر ہووے چا تے پڄ ویندے۔ کنڈا شنڈا رکھ ݙیندے تلے، پنچر تھی اونکوں بدلا ݙیندے۔ ایں بندے سے چنڳی کمائی لڳی پئی ہے بھائی جان۔ تے بندہ ہݨ سئیں 5 منٹ لڳے ہن۔ ٹائر شائر بدلیندا۔ 5 منٹ لڳے ہن ٹائر بدلیندا۔ جی ہاں۔ آن لائن نہ ہے۔ ہݨ سئیں اساں پڄ آئے ہیں مارکیٹ۔ اے اتھوں مارکیٹ شروع تھیندی پئی ہے، ٻہوں وݙی مارکیٹ ہے تے سستی مارکیٹ ہے۔ ایں سئیں اساں اپݨے دوست کنے مچھی گھدی سے، کیونکہ اے اپݨا دوست ہے تے مچھی ساکوں سستی ݙیندے ایں وجہ توں۔ اے بندہ ہݨ جیڑھا متیرے رکھی کھڑے نا، اے پہلے رکھیندا ہے فروٹ، مطلب کہ مالٹے سیب اساں اتھوں گھندے ہاسے۔ تے ہݨ رکھی کھڑے متیرے، چلو میں کہ ہݨ اساں متیرا ہی گھن گھنوں۔ اتھوں متیرا گھدے سے، پاکستانی تقریباً 100 روپے دا کلو ملیا ساکوں اتھوں متیرا۔ ابے جلدی بول، کل صبح پنویل نکلنا ہے۔ ہاں شادا، پڄیں دکان تے؟ بس پڄ آئے ہیں، وݙے اوکھے پڄے ہیں۔ سامان سمون گھن گھدے سے۔ ہݨ جوس شوس پیندے کھڑے ہیں، دکان تے آئے کھڑے ہیں، عراقیاں دی۔ چوکھا حساب بݨے؟ حساب ورقہ ختم کیتی ویندے۔ پاکستانی چوکھے پیسے بݨ ویسن؟ پاکستانی 28,000 بݨدا سئیں۔ 28,000 سامان کیتی ویندے؟ تے ہر ہفتے 28,000 دا کھا ویندے عراق۔ تے کیا کیا کیتے وے؟ اساں مرغیاں گھدے سے، اوجھری گھدے سے، تے آلو گھدے سے، وصل گھدے سے، ٹماٹر گھدے سے۔ ایہو سامان گھدے سے، پرچون دا، یعنی کہ کھیر شیر، کھنڈ، پتی، تے جیڑھا سامان ہوندے کرن۔ مہنگائی ہے کیا نہیں؟ اتھاں ڈبل مہنگائی ہے پاکستان کنوں۔ اتھاں وݙا گوشت ہے پاکستان اچ، یعنی کہ 1800 دا کلو۔ اتھاں ساکوں پئے ویندے وݙا گوشت 4000 دا کلو پئے ویندے۔ ڈبل ہے ساکوں۔ کوئی خطرہ ولا دا کیا نہیں، کیونکہ غیر قانونی ہے۔ ہݨ لکے ودے ہیں کاکا، خطرہ تاں ہے۔ لکے ودے ہیں، ودے ہیں، ݙیدھے ودے ہیں، پولیس کوں کم سودے گھندے ودے ہیں۔ اگر سامان کھاوݨ پیا، سامان تاں گھنݨے۔ گھنݨا تاں کوئی ویلا چنڳا آدھے چوے وی تو چلو گھر دا ونڄ کھڑو کوئی بہانے نال۔ ہاں۔ کیوں؟ اوویں گھر نہیں آوݨ ݙیندے؟ آوݨ ݙیندے نالا دا بندہ۔ او ہر مہینے آہدن گھر ول آؤ۔ گھر والے۔ اے کافی ایسا سی کہ گھر ول آؤ۔ ٻالیں کیتے کجھ گھدا یا کٹھی کریندا پیا یا کیا نا؟ ٻالاں کیتے سبھ کجھ ساہی اسی، اللہ دا شکر ہے۔ ٻال ہر شے بݨائی کھڑے۔ باقی آپاں اتھاں ودے ہیں کما کمو دے اپݨے شوق کنوں۔ کما کمو دے سارا سرکٹ پورا تھی ڳیا۔ اپݨے شوق کنوں ودے ہیں۔ چا چوے ویسوں تے چا ول چیلم دے گھر ویسوں۔ چلو اللہ۔ واہ، کیا سین ہے، واہ، کیا سین ہے۔ اوندے کنے بعد سئیں اساں پہنچے ہیں ایں ہوٹل تے۔ ایں ہوٹل توں اساں لفے گھدے سے۔ لفے گھن تے اساں ول روانہ تھی پئے ہیں۔ میک گھنݨا ہئی میک آلی دکان تے۔ ہاں شادا، سݨا، میک گھن گھدے سے نا؟ میک سئیں گھدے سے، ہݨ پتہ لڳ ویسی اصلی ہے نقلی ہے۔ کتنے دا ملے؟ میک ملیا 28000 دا۔ پاکستانی کتنے بݨدے؟ اے پاکستانی بݨ ویندے رقم 6000 روپیہ۔ 6000 دا میک گھن گھدے سے۔ جی ہاں۔ ول اساں سئیں پیسے چھٹے کروائے جو ساکوں 100 ڈالر 151000 دا ملے۔ اوندے بعد اساں پہنچے ہیں چھوٹا جیہاں کریانے دی دکان توں، جتھوں اساں رسید وغیرہ، مطلب کہ بیلنس وغیرہ، سم اچ سٹوینے او تے کوئی بوتلاں وغیرہ گھندے رہنے ہیں۔ تے اوں دکان تے پہنچے ہیں، اتھوں اساں رسید وغیرہ گھدی ہے، نال کوئی چپس او بوتلاں وغیرہ گھدی ہے۔ سامان گھنݨ توں بعد اساں ہݨ واپسی روانہ تھی پئے ہیں۔ ہݨ اساں ویندے پئے ہیں واپسی سامان گھن تے رکشے تے۔ غضب بے عزتی ہے۔ اڄ دا ولاگ اتنا ہی کافی، تے باقی تساں سارے مل کے سپورٹ کرو ساݙے چینل کوں تے 5000 سبسکرائبر کرواؤ۔ اوکے، اللہ حافظ، بائے بائے، اللہ پاک تہاکوں جکائیں کوں سلامت رکھے۔